فیوچر پروگریسو، آیوک برجم، مستقبل جاری۔ مستقبل جاری گپ جنتیں ہما زمان ءِ، ہما کار ءِ، ہما ایکشن ءِ کہ آ آیوکیں وہد ءُ پاساں جاری بہ بیت، برجم بہ بیت۔ یا وا ما یک کارے شیڈول بکنیں یا پلان بکنیں کہ آیوکیں ہفتگ، آیوکیں منڈے ءَ ما کراچی ءَ روگا بیں۔ آیوکیں ماہ ءَ ما امتحان دئیگا بیں۔ انچو دیم ماہ ءَ ما امتحان، ما گوشیں ما آیوکیں ماہ ءَ یا ما فیبروری ءَ یا مارچ ءَ ما امتحان دئیگا بیں۔ مارچ ءِ 6 تاریخ ءَ اے ٹائم ءَ ما پیپر دئیگا بیں۔ مطلب یک کارے کہ فیوچر ءَ ما پلان کتا بی، آوداں بی ما آئی ءَ فیوچر پروگریسو توکا بیان کت کنیں۔ Future progressive talks about an action which will be progress at a time in the future. مطلب اشیں آیوکیں وقت ءَ یک کارے برجم بہ بی، جاری ءُ ساری بہ be. It talks about an action which are planned for future. ہما ایکشن کہ ما مستقبل واسطہ ای پلاننگ کتا، ما ای منصوبہ بندی کتا۔ مطلب اشیں کہ ما گوشیں 6 مارچ ءَ اے ٹائم ءَ ما پیپر دئیگا بیں۔ چہ کہ مارا خبر ہے کہ 6 مارچ ءَ مئے پہلا پیپر ہے، تو ما گوشگیں 6 مارچ ءَ اے ٹائم ءَ۔ یا ما کسے منڈے ءَ ما پلان کتا کہ ما پکنک ءَ روگ ءَ رئیں۔ منڈے ءَ اے ٹائم ءَ ما پکنک ءَ روگا بیں۔ روگ کار انگا منڈے ءَ مئے پکنک جاری بیتا بی۔ یا ما یک پلاننگ بکناں کہ ما 10 بجا کسے باندا کراچی ءَ رواں یا باندا 10 بجا کسے من پلانی ملگا رواں یا من باندا 10 بجا اے کارا کناں، ما گوشیں اے کسے باندا 10 بجا من کاکوڑا روگا باں۔ بلوچی توکا اشی پجار اشیں کہ بن کارگال، گاپ ءَ چہ رند الف لگی زیادہ تر، روگا باں، روگا بنت، روگا بئیں، وانگا بئیں، روگا بئیں، چارگا باں، چارگا بئیں، چارگا بنت، ورگا باں، ورگا بئیں۔ مطلب آیوکیں وقت ءَ مئے کار برجم بی۔ نندگا باں، نندگا بئیں یا نندگا بنت۔ اے سبجیکٹ گوما اور کسے شنی چے فرق ہے؟ سندھی توکا اشی پہچان اشی کہ رهيو، رهي، رهيا جاری نشانی۔ رهيو، رهي، رهيا گوما نون دال دو، نون دال دی، نون دال دا یا نون دال دوس لگی۔ چو تو آئون اسڪول وڃي رهيو هوندس۔ اسين ماني کائي رهيا هونداسين۔ آئون فلم ڏسي رهيو هوندس۔ اهي فلم ڏسي رهيا هوندا۔ اهي ماني کائي رهيا هوندا۔ اردو توکا اشی رہا، رہے، رہی گوما گا، گے، گی یا گو ایڈ مدال آس پن۔ چو تو ہم اسکول جا رہے ہوں گے، کب؟ آنے والے وقت میں۔ ہم فلم دیکھ رہے ہوں گے، کب؟ آنے والے وقت میں۔ ہم روٹی کھا رہے ہوں گے، کب؟ آنے والے وقت میں۔ ہم کپڑے دھو رہے ہوں گے، کب؟ آنے والے وقت میں۔ یک کارے کہ آیوکیں وہد پاساں جاری۔ اسیں فلم ڏسي رهيا هونداسين، ڪڏهن؟ ايندڙ وقت ۾۔ اسين ماني کائي رهيا هونداسين، ڪڏهن؟ ايندڙ وقت ۾۔ اي خط لکي رهيو هوندو، ڪڏهن؟ ايندڙ وقت ۾۔ من لوگا روگا باں، کدی؟ آیوکیں وہد پاساں۔ من کراچی ءَ روگا باں، من خط لکھگا باں، من فلم چارگا باں۔ اے شما فلم چارگا بئے، ما فلم چارگا بئیں، کدی؟ آیوکیں وہد پاساں۔ شما خط لکھگا بئے، کدی؟ آیوکیں وہد پاساں۔ آ لوگا روگا بنت، کدی؟ آیوکیں پاساں۔ اے لوگا روگا بیت، کدی؟ آیوکیں وہد پاساں۔ مطلب گپ کنگا چہ رند یک کارے مستقبل ءَ آیوکیں وہد پاساں جاری بیتی کہ آئی ءَ ما گڑا فیوچر پروگریس توکا بیان کنیں۔ Future progressive talks about an action which will be progress at a time in the future, not now. انی نہ، آیوکیں وقت ءَ یک کارے کہ برجم بیتگ۔ It also talks about an action which are planned for future. ہما ایکشن، ہما کار کہ آیانی ما منصوبہ کتہ، پلاننگ کتہ یا فکس کتہ کہ مستقبل اے وقت ءَ کنیں۔ ایشی سبجیکٹ فارمیٹ، ایشی subject HV will be, ورب ING form. کجام بھی پروگریسو بہ بی، فیوچر پروگریسو بہ بی، پریزنٹ پروگریسو بہ بی، پاسٹ پروگریسو بہ be, future perfect progressive, past perfect progressive, present perfect progressive, گپ کہ پروگریس ہے کہ ورب ING form کہتے ہیں۔ سبجیکٹ۔ بچار اے گوشی، it will be raining when we start. ہما وہدی کہ ما بنگیج کنیں کجام بھی کارے، آ وہد ہما ٹائما اور بئیگا بی، اور بئیگا۔ ہما وہدی کہ ما بنگیج کنیں، اور بئیگا be. At this time tomorrow, I will be going to Malir. باندا اے ٹائما من ملیرا روگا باں۔ من یک پلان کتا کہ اے ٹائما من در کائیں۔ گڑا ظاہر من گوشاں کہ باندا اے ٹائما من ملیرا روگا باں۔ She will be staying here till Sunday. آتوار تک اے ہمدا نشتہ بی۔ مطلب ایشی نندگ کار کو جاری بی، ایشی پلان کتا کہ آتوار تک، کہ طے کتا کہ کسیں آتوار تک اے دا نشتہ be. He will be meeting us by next week. آیوکیں ہفتگا آ مارا گوں ملگا بیت، ملگا بیت۔ انی نا، آیوکیں ہفتگا، مطلب ما چے کتا کہ اگلا، آیوکیں ہفتگے مئے میٹنگ ایر کتا، پمشکا من گوشاں کہ آیوکیں ہفتگا آ مئے گوما ملاقات کنگا بی، میٹنگ کنگا بی۔ Around 6 PM, they will be leaving for UK. 6 بجے کش گورا آ یو کے ءَ روگا باں۔ آیانی ٹکٹ گتا کہ استیں، مطلب 6 بجے آیانی جہاز بال کنتے، پمشکا ما گوشیں around 6 PM, they will be leaving for UK. 6 بجا آ یونائیٹڈ کنگڈم واسطہ روگا باں۔ یاد بکنے، فیوچر پروگریسو گپ جنتیں آیوکیں وہد و پاس ءِ کارانی باریکا کہ آ آیوکیں وہد و پاسا برجم بباں، جاری بباں۔ مارا خبریں کہ اے ٹیم ءَ اے کار انگا بئیگا بیتی۔ انچو من گوشاں، تو من پرز کن من شما شاما کایاں، 8 بجہ تئی گورا کایاں، تو شے اے ٹیم ءَ من فلم چارگا باں۔ من گوشاں کسیں 10 بجہ بیا ٹیوشن وانگا، تو شے اے ٹیم ءَ من کسیں واب باں۔ من گوشاں بیا 5 بجہ ٹیوشن ٹیم ءَ ایر کناں، چون اے ٹیم ءَ من گوش شودگا باں، یکے چہ من گوش شودگ ٹیم ایں۔ تو ظاہر ہے تئی یک شک تئی ڈیلی روٹین ءِ توکا شامل ہے کہ تو 8 بجہ گد شودے، تو گوشے کہ اے ٹیم ءَ من گد شودگا باں، اے ٹیم ءَ من واب باں، اے ٹیم ءَ من کسیں نگن ورگا باں، اے ٹیم ءَ من فلم چارگا باں، اے ٹیم ءَ اسلم لوگا روگا بی، اے ٹیم ءَ اسلم کسیں دکان ءَ بند کنگا بی، اے ٹیم ءَ کسیں اسلم کسیں آرام کنگا بی۔ مطلب یک کارے کہ آیوکیں وہد و پاساں جاری بی، اودا ما فیوچر پروگریسو استعمال کنیں۔ آئی format subject, helping verb will be, verb ING form, object. Got it? Yes. سرپد بیتے؟ Yes. Okay.